في قلوبهم مرض فزادهم الله مرضا ولهم عذاب أليم بما كانوا يكذبون. دریات عنوانم دے زجر منافقین ہوتا، لیکن پر ذکر دا دو قباحاتوں اور پر ذکر دا عذاب سر جائے تو تخویف ہوئی. دو قباحات ذکر کی اوزارے شفی قلوب مرضن بندارے بما کانوا یکذبون، مرضیان دی اور دروجن دی. اور داریں گے ددید پار سزا فزادهم اللہ مرضا ولهم عذاب علیم. دی آیت کی زجر و تخویف اتباڑے ہو ذکری بیادی ربط ماقبل سرا اغداؤ چی عطف ماقبل نے کڑے ولے بغیر دا عطف نہیں راوڑے ذکر دام جواب سوال لیں. سوال دار چی خدار کلدی دزان سرا کئی دا خدار ضرر چی ردی ترسی کنانو دی پر دی ضرر بانے ولے نہ بوئے گی. انسانان دی پکارداری چی زان تا نقصان اور کی چی پرے پوئے دے کنا اللہ جو آپ کی عزت نہ پوئے گی چی دانا جوڑا دی کنا. دا بیماران بیمار سڑی لے شربت ورکے نہ آپ پخلے کی تریخ تریخ لگی چی دا او تریخ دے لگا او خوگنا ہے بولے ہوا سے خرابی کر ذکر دادا ماقبل دا پاراصل کی علت دے علت بغیر دا حرف عطف ندی روڑی بیا روڑی پا فی سر فی قلوبہم مرضون ونگو ویلو علادو چتوالی دا پارازی وی حاتی دا پارا اور فی دا انغماس دا پارازی چھ دن یوشے بالکل دن نہیں ہے. دلت مانا دار فی قلوبہم پدی زلونو کی دننا دا زلو دا پاسا نہ برے ظاہری سرمن کے نا ظاہری رگونو کے نا بری کی اشارہ و تاکید دا مرض تدری پائے زلونو کی اشرائے علاج دیر گران دے تنہ اور تنہ داخل شعر ہے کنا. اول چونکہ رسولائی مرض نہ مراد ہے کہ مرض روحانی ہے کنا. ہر چھ مرض ظاہری دزنی نہ آپ ظاہر باندھی اب دن کے نہیں دزر پردہ خرابی دزر رخ خرابی پے خرابی ظاہر سر تعلق لری اور دل تم مرض باطنی دے آقا خود دن نہ نوت رہن ذکر فی راوڑے دے انغماس تپارا دل تام مرض دزرون نے مراد چھ چاہر حرکت بنشی ہارڈ فیل شی زربان درد راشی جان نے مراد اصل کی ضرورت پاس مرض دے. اب مرض روحانی پزلون کی دن نہ رہے اور سراب بنزے ظاہری چی کنا غضب کو منافقان سے کم راضی پدی کی مرض روحانی ڈیری. حدیث دمشکات کرائی رسول اللہ صلی اللہ علیہ وسلم یوزد تبی حالات ذکر کو لو فائدے تب سڑے انہی سی بس اللہ یاد شیو گناہوں نے معاف شیو فلان فلان یو سڑے ناس تو آگا یا رسول اللہ زخ شری سر میں منر خوبشے شر میں سر نے خوبشے رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا شتم منافق ہے تو مر گرے نے کہ مرض ظاہری پو بدن مانے ناراضی بالکل اس قسم تکلیف تو دنیا والا ناراضی دا اصل کی منافق دل اللہ تکلیفون آخرت تا جمع کیا اور مومن تکلیفون اللہ دنیا کی راولی. ظاہری مرض کو بڑی اکثر راضی نہ
نصر مرض باطنی دے کہ مراد تحقیق دا مرض دار ہے. مرض و لغت کے نفس ضعف تو کمزور والے. قرآن کریم کی یو سلدولس کرتا داماد ذکر دا مرض ذکر دے. قرآن دو طریقوں سے ذکر کرے. یو مرض بدنی نا جوڑتیا بدن چی اور سورہ نور یو شپیتو سورہ شعراء کی راضی ظاہری مرض دے بیان. سورہ شعراء کے اندر ابراہیم علیہ السلام ذکر دا مرض تو ہوئے شوین دغتول مرض وی مرض دا یو ضعف دے چارس کی بدن تا تردے پوری چ بدن لر دخپل اعتدال مناسبہ نہ اوباسی. ضعف دے چارس کی بدن تا اور بدن دے اعتدال مناسبہ نہ اوباسی. نو کہ علاج مناسبہ اوشو جوڑ بشی اکا مناسب علاج نشی نو حیات دنیا و تنزائل شی گا مانے مڑ بشی دا دنیاوی حیات دا محروم شی بیا دا مرض ظاہری نتیجی. نو دارنگی مرض روحانی معنوی اگا اصل دے ذوف دا عقیدے او دا اعمالو او دا اخلاقو چھ انسان لرا دا اعتدال شرعی نہ وباسی. شرعی اعتدال گزار ہے. نو دیکھ علاجو کی پا قرآن و سنت سر نخدا و مرض بے خشی او کہ علاج مناسبہ نے کی نو پڑے کے بدیرہ سے مرشی چی حیات اخروی بے برباد شی جنت تو اعلان نشی. دا مرض روحانی شرے دائم مصداقات سری عام سرے لگے جہل مرض دے جبن بزدلی او مرض دے کسل ناراستی بخل بخیلی نفاق ریا سماعت وغیرہ دے طول اصل کے مرضون روحانی ہوئی. مفسرین امدارنگی دے مستاقاتو کلی کری چھ مرض دا مراد دے شک مرض دا مراد دا ریا مرض دا مراد دے طغیان و کفر و نفاق. قرآن کریم کے اندر تفسیر شتا قرآن کے اندر مرضون تشخیص اکڑے تشخیص الامراض اغسر مرض شک دویلی کی شک. سورت احزاب 12 آیات کے امانہ مراد دا. دویم چرے مرض ست ہوئی مرض دے دوستانہ کول دا کافران سراد یری دا وجیم دا کافران یری گیا ایسر دوستانے کئی. دا سورت مائدت 52 آیات کی ویلو فَتَرَى الَّذِينَ فِي قُلُوبِهِم مَّرَضٌ يُسَارِعُونَ فِيهِمْ انہیں تاخلق چدائی پزرون کی مرض دے میلان دے کافران و تا یسارعون داغی تفسیر دے. یسارعون فی معنی فی ولایتہم مریض سڑے دے منڈوئی چی امریکی برطانی سر دوستان زرکو ماسینا چی تکلیف بانے راشی نقشان تصیبنا دائرہ دا منافقی گنا. تو دارنگے مرض شرے میلان کول مجلس و خبر آترو دا پردو زنانا ہوتا دیو سڑی دے خزو گپ شپ خوخی خان اور آغاز ٹپی و سندری خوخی نو دیتا مرض ویلی کی دا مرض دے دا خود سرمش غلا. اور سورت احزاب 2 ارشاد کے راضی
اغسری بیبیانو دو رسول اللہ صلی اللہ علیہ وسلم توئی فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبه مرض، تاسو د ناس خبرې چا سره مکوئ، کنی مرضی سړی پزله کې ببل څه پیدا شي. مرضی څوک دی؟ عشق پرس، هغه خذو خبره خورون غره کون کې گپ شبدای. فیطمع الذی فی قلبه مرض، پینزم مرض ته کینه او بغض کول د مؤمنانو سره. یو سره د مؤمنانو سره پزړه کې بغض ساتي، کینه او حسد ساتي، ندام مرضی ہے کنا. سورہ محمد یو کم دیر سے یاد کرا دی. ام حسب الذین فی قلوبهم مرض ان لن یخرج اللہ اضغانهم، آیا گمان کیا خلق چرائے پزنوں کی کینی دی چا اللہ بدا کینی دی نخکارا کئی. کینہ و حسد مومنان سر جاست ساتھی ندام مرضی دے منافق دے. دغ صورت کے مخ کی شلم آیات کی روڑی بزدلی، مرض تو جبن توئی بزدلی. شلم آیات کی ہدایت الذین فی قلوبهم مرض ينظرون الیک نظر المغشی علی من الموت. کلشی د قتال حکم راشی نو بزدل خلق چرے گوری چرا سترگی رستلی نیغے. نو دارنگی مرصدی نفاق اعتقادی داو بیا مشہور دے. سورہ توبہ و سلیو آیات کی دا قرآن کریم تشخیص کو مرض فی قلوب مرض، وزنون در منافقان کی دا مرضون ریم. نامقیم آراجی کی ستا جہل تا جبن تا بخل ریا منافقت کینی حسدون دا مومنانو ارٹول تمرض وئی. فزادهم اللہ مرضان، نامق کے ارتمائے دی صورت کی ارکل چ اللہ داغی یو بدی ذکر کئی دا بدے متعلق یو حکم روڑی. دے کدارے چھے قرآن و سنت کی راضی دو میں سرے چیزی مرض بپری بانے کم شی کنا. دعائی و استعمال کی نخبشی دے کی اشارہ کی اللہ داغی عناد تا چیزیاتی گئی اللہ تعالیٰ ددی مرض کو قرآن را لے گلو سرام. ددی مرض کمی کی نہ بلکہ روز پر ڈیری زیادتی گئی اللہ تعالیٰ ددی مرض. مخی پروں گا مویلو خیر دے او کہ شر دے درے ٹولو نسبت کی اللہ تعالیٰ تعالی خالق ہے. مرضون پیدا کول روحانی و گبدنی ادائے کمول زیادتی کول خدا اللہ پہ اختیار کی کر. لیکن سبب اس طرح دا مرض والا پہ سبا نے زیادتی کئی. بدنی مرض بڑے زیاد سی چی دوائی صحیح نہیں، پال پریز نہ کی نو مرض زیاد سی کا. اور دل تدری سبب دے زیادت دا مرض عصر نازل اول دا قرآن کریم پیون زیادتی کی سورہ توبہ و سلسلی رشی ہوئی. زادت مرسن کلشی پدی بانے قرآن کریم یو سورت راشی دی وی ایوکم زادت وازی ایمانا پدی رشا ایمان زیاد شا. بجواب کوئی یو سلیرش پنجیش کے اما الذین فی قلوبهم مرض
فزادتم رسن الارسم زادت ضمیر راجر صورت تا صورت دا قرآن ددی پلیتی زیادت کی کنا دا نور پلیت سرا ولی تفسیر خازن لکھی دائے اغداو چھ قرآن کریم پد لپسی را روانو یو صورت براغ ندی بپزدہ کے منگدان منو یو کبر شکا بل صورت بچ سبارا نباوی مزر کے منگدان منو دویم کفر بشن زیاد بشکا مسلسل چھ احکام و مسائل بیانی گی اور منافق سڑے پزدہ کی راغیں انکار کی نو نفاق زیادتی کی دیتویلی کی زیادت دمرز دنفاق اور آگے سر سر حسدو نمزیاد شی کینی وغیرہ آگے دیر شی مومنان سر قرآن کی نور زمین کی رائی زیاد والد کفر کفر زیادتی کی انو منافقت زیادتی کی انو ایمان زیادتی کی کا نو اللہ دلیل مرضون زیادتی کئی تفسیر قرطبی وی ددام جائز دا چداوی شیش فزادهم اللہ مرضا دا جملہ دعائیہ دا خیری چورتے دعائے شر ارگل چوئے لی شیشی دئی پزون کے مرض دے نو خیری اور توکڑے اللہ لی ددی دا مرض نورم زیاد کی اللہ لی تباہ کی منگ سکھ ہوئی بیا قرطبی لکھی دا دلیل لے بری بانے چھ دعائے شر خیری کول دغسی کافران منافقان تا جائز دی چھ کل دائی علامات دا کفر دا سے مقام تورسی سمی گینا خیری ہوتا ہو کہ بس اللہ علیہ خب گند اختہ کی اللہ عزیزی مرض نورم زیاد کی وَلَهُمْ وَزَابٌ عَلِيمٌ دامینس کی دی اپار تخویف ذکر کئی تخویف اخروی دی تو قوت اخرویہ ہوئی اور ددا سے خلق و دپارا عذاب دے درناک علیم وزن فعیل بمانے مولم دے مولم مانس درد ورکون کے لکہ سمی بمانے مسمع راتلیشی اور ان کے مولم سمانا درد رسون کے ضرور ہوتا بائے تفسیرون داری کری کہ علیم وزن دا فعیل دے دا پمانا دا فعیل بائن نرازی نعلیم سنمانے درد ورکڑے شے بیا سوال لازی عذاب لہو درد نہیں ورکڑے عذاب کو بخبل درد ورکڑی بیا دا صفت چرے دا مبالغے دا پار دے دا عذاب کو درمن دے توائے چی پر عذاب بانے بخبل درد شروع ہے دا مفسرین دا توجیہ ذکر کی آگی ہوئی فعیل فمانے مفعل نرازی اسم فاعل پمانا بانا نرازی لیکن آپ قول دائی غلط دے علیم پمانا دا مولم فعیل پمانے مفعل راتلیشی عذاب دے درد ورکون کے دردناک سے ورطوئی عذاب مانا پڑھوں تیرشی ہوا لیکن دا کافران سر عظیم ہے لودت دے منافقان سر علیم ہوئی دا قرآن کریم طریقہ علیم ذکر کی اکثر دا منافقان سرا اور عظیم ذکر کی دا کافران سرا بولے عظیم کے اوپر مانا تیرے شوا چی کفر دائی دیر زیاد تے نہ عذاب اللہ تعالیٰ پا عظیم سر ذکر کر یعنی عذاب زیاد تے اور ہر چیز منافق سڑے رہے نہ داغو
کفر اصل کی داغ پزڑ کے پزڑ کی دن نہ پٹ کفر رے اور درد مائے توی چوزے کہ خکاری نہ خوگی گی دردی دا سے خکاری ہونا کا اور حال دار جو خوگی گی سڑی دے تکلیفی دا دردم پٹ دیں دا پٹ سی جزا اللہ پا پٹ سرور کئی دا سی سورت آل عمران یو سر شپگ ہویا یو سر وہ یا کم روڑی عظیم ذکر کی دخکار کافران دپارا کار کافر شی آئی دپار عذاب عظیم یو سر شپگ ہویا کی اور پسی یو سر وہ یا کی منافقان ذکر دے ان الذين اشتروا الكفر بالايمان لا يضر الله شيئا ولهم عذاب اليم دا جدید منافقت سره مناسبت تے علیم دا عذاب علیم دلی پر مینس کے والے ذکر کا مینس کے دائے حکمت دار چ اللہ سو غواړي چې د دې عذاب د لپاره اسباب ذکر کړي اسباب اگر چې د مخکنی چې پای باندې تفریش او دام یو اسباب دي کړه چې ایمان بدل کې نشتا او خدا کوي او مرزونه دي دام اسباب دي لیکن نور اسباب ذکر کی عذاب علیم اور اشارہ کی زیادت د عذاب د لپاره ناکم سبب دے اول بما کانوا یکسبون عذاب درناک دے بما کانوا بے سببیہ دا ما پراس مقام کے دے تمام مصدریہ ہوئی ما بعد پتائی دا مصدر سرشی وہ کانوا یکسبون کانا چھپو فعل مضارع داخل شی نے استمرار پیدا کی ماضی استمراری شی گنا نمانا دادا بما کانوا یکسبون پس سبب دا ہمیشہ دروغ ویلو داد منافقان و بالقباحت شو خدا سبب شو ظاہری دپار دا عذاب دی ہمیشہ دروغ وی اور دارنگی حدیث کے اذا حدث کذبا کل چرے خبر کی نو دروغ وی بیا کذب دے کہ عام دے دامک اس دیر شو آمنا باللہ منگا ایمان راوڑے نو پتی کم دی دروجن دی ایمان خنے راوڑے دے اور پا عام حالتن کم دی دروجن دی چاہ سورہ توبہ 2:2 کے برازی پا عام حالتن کی دروجن سورہ منافقون اول آیات کی مرازی چی منافقان دی دروجن دیئے کدائی و مسئلہ شوا چدا دروغ سبب اگرزو دپار دا عذاب علیم ندائی و قیدہ دا چی کم سیزبانی پا قرآن کریم کے عذاب مرتب شی ناغی تسوی گناہ کبیرہ گناہ کبیرہ دیر نخیلی اور نخیدہ دا جو قرآن سنت کے پائے عذاب مرتب کی ندلیل شدہ گناہ کبیرہ دے ندیے کہ اللہ کذب سبب گزور عذاب معلوم سے شدہ کذب گناہ کبیرت دے گناہ کبیرہ سر سڑے بالکل فاسقی خدا گناہ دے سی ام فکی فاسق سے ام منافق سے ذکر معنی دھوکے بکیرہ اور دائے سگنوی شی کذب ابراہیم علیہ السلام ویلو آخ خبر دے کے براشی آخ کذب نبی آخ توریی خپل هغه د آیت توجیه کړي د آیت معارض وي. هغه علماء په دې کې اختلاف دی چې کذب خو ټیک د گناہ دی ولیکن بعض صورتونو کې دا جائز دی هغه ته حسن لغیره وي.
مسلم و ثبوت کی بائیوان باس کہیں لیکن روایت کرائی درو غیل بی بی تا درو غیل پا حالت دا صلح کی دا جائز دی دارنگی دروغ پا حالت دا جنگ کی بعض علماء تنا مستثنا کی چاغت دروغ شیر آغا حسن لغیری ہی جائز دی اور بعض عام علماوی سے نا اغذ کم کذب ندی مراد انتا معارض مراد دی ان فی المعارض لمندوحة من الکذب انتم دامت در نہیں اخکار دروغ وایا سلک اخکار دروغ وایا خذب دروغ وایا نا توریی کوا توریہ نو کذب طول گناہ دے دا کذب دے استثناء نہ رکھڑے در تیری دا کذب سبب دے دا پاس عذاب طول اقسام دا کذب بے کی داخل لی کنا مادہ دا کذب پا قرآن کریم کی 200 کرد دا کذب پا لغت کس تو ہوئی تردد و خطا تو ہوئی بیزائی لکلی کذب الوحشی دا وحشی زناور بانی چی کل روب راشی نکل مخیزی کل رسوزی گڑوڑ شی ہاں کذب پا لغت کی گڑوڑ کیدل و خطا کیدل ہوتا ہوئی سورہ نجم کی رامان اشترے ما کذب الفؤاد ما رأى کذب خود جبی صفت دیکھنا حال تیزرت نسبت کرے ما کذب الفؤاد ما رأى دا نبی زرکی سخطائی نظر آلے تردد نظر آلے التمانا لغوی مراد دا اور باقی طول ذہنوں کی کذب عرفی صلاحی مراد دے قرآن کریم کی بیاد کذب قباحت یو طریقے دارا چلا عذاب دو دروغ ذکر کرے سورہ مومن کی اتیش آیات کی عذاب ہی پا کذب بانے معلوم و شجدہ گناہ کبیرہ رہے دوئے میں ذکر کرے استحقاق دلعنت سورۃ آل عمران کی اوش پیتر سورہ نور کی وہ میات کی لعنت اللہ علی الکاذبین کذب سبب دلعنت دیں دارنگے سبب دا عذاب دے لکدی آیت کی ذکر شو دلیش بریش کذب ڈیر اقبح گناہ ہے اور قرآن کریم کی ذکر کرے کذب صفت دے دا منافقان لکدلتا سورہ شعراء کی یا صفت دے دا شیاطین سورہ شعراء 200 شیاط کی شیطانان راکدین دروغ ہوئی دارنگی دا صفت دے دتان کون کو بمومنانو سورہ نور دیال سیاد کی بمومنانو بہتان تڑی اللہ اذا دروغ جن خلق دی وَإِذَا قِيلَ لَهُمْ لَا تُفْسِدُوا فِي الْأَرْضِ قَالُوا إِنَّمَا نَحْنُ مُصْلِحُونَ اس دن نرسو آیتونی چکو رہنے پا عطف سر روڑی وَإِذَا پدی کم دابوئے عنوان پایت کی بھی اثر زجر آیت کی مقصد سے زجر اور کل ندارنگی ذکر کول دیو صفت قبیحہ آئی دی قالوا انما نحن مصلحون وہ پوت سرے والی ذکر کرے اشعار دے چداہم یو سبب دے دا اسباب و دا عذابنا دے پمانا کہ عطف دے پماکان یکسیبون بانے عبارت سرگرہ دے وَإِذَا قِيلَ لَهُمْ سمانا اگر اذا دلان کب وبما اذا قيل لهم فسبب داعی شکل دی تویل شیم عذاب سبب ہم دار ہے
اذا راضی د عموم د پارا عموم الاوقات اگر چر کلیت د پارا نہیں لیکن د عموم د پارا ہی کا بیا قیل شیل تویل نو قیل د مجهول د ضعف د وجه نه بلکہ قیلم د تعمیم د پاری فاعل ذکر کئی ہر سڑے سے ورتہ ہوئی ہر سوک سے ورتہ ہوئی مراد رس راضی دعوت کو ان کی حق نہیں ان منکر چکئی لہم نمراسی دا منافقان شرا مخکنی قبائح دی بکی دی تویلشی چلا تفسدو فی الارض فساد دروانے مکو ایتا سب دنیا کی بزمکہ کی دا خبر سیدی تا سوکو کی واسو کی جو تقی نایت النہی عن المنکر وہی کر فسادو نسری منکرات ہر کل سیدی تا سوک دا تبلیغ کی چگورا منکرات مکوائے گناہون مکوائے قالوا انما نحن مصلحون فساد پر لغت کسری وتد دے اسی دی استقامت نہ دار فساسی بے فائدے کل کے دل خا کے دل فسرت الثمرہ عربی ون چرے رواح میوہ چرے دا خراب شو سمانا بدبو ہے شو کان صلاحیت نہ ختم شو نہ فساد پر مقابل د صلاح کی راضی شربینی تفسیر کی لکھلی سراج منیر کی ہر آسی چھپائے کہ ضرر دیں ناغے تا فساد ہوئی ہر ضروری چیز تا فساد شامل لے لیکن ہر نافع چیز تا صلاح شامل ہے کیا دے کہ لا تفسدو فساد اصل کی روانول وطن دے استقامت نہ ردان نہیں برے کہ نہیں ان اسباب الفساد نہ بھی تو ایلیشی فساد مکوئے مانے اسباب دا فساد مکوئے گا کارون مکوئے شپائے بنے عالم خرابی گی فساد خود عالم خرابے تو ہی روس راضی فی الارض ازمکا دا ازمکے تخصیصی والے کڑے زکدا خلق باسمان کو سکار نشی کو لے گا دی کو گناہوں نے کی بدے کی بزمکہ کی کئی طاقت ددا اسمان تن نہ رسی ہاں ذکر دزمکی چکلوشی نہ مراد اصل کی عالمی دنیا کے فساد مکہ اور وانے مکہ دا دلیلو پری بانی شدی فساد کو ذکر ورتے فساد مکوائے سو فساد کا اور پسی آیت کی راضی بیا قالوا انما نحن مصلحون دی وائے یقینا منگا خاص من کو صلاح کو ان کی مود جوڑخ کارون کو دنے کہے بھی دیکھی اغامر قبیح ہدار ہے چھ فساد کی اور فساد مسمع کی پسلاح سرا یو سڑی یو گناہ کی یو گناہ تو گناہ ہوئی ٹھیک دیم گناہگار دے خلق خفیف یو سڑی یو گناہ کی روانے کی یو ہوئی چھ نا دا خو گناہ نہ دا خود خیر کار کو دا دیر ناکار دے دالوے منافق دے ذکر دے مقام کے تسمیت الفساد بالاسلام دائیو صفر قبیح المنافقان انما نحن مصلحون مسلمون کی او مانا دا منگا اصلاح کو ان کو جوڑخ کو ان کی منگا فساد نکو منگا دا مرگر و پوابین کی جوڑخ کو چی خپنشی نو سمدب کرتو تو ہے
کہ حق خبروں کے حق خبروں مانے دیوئی کہ منگا دا حق خبر کو نو خلق دانا خبر کی منگ خود جوڑا کوشش کو خواہ منگ جوڑ پیدا کو توڑ نہ پیدا کو انما نحن مصلحون اصلاحی جوڑ تک یا سلان مراد دے خکار کو منگا خکار کو وہ ایک دی میں مبالغہ اکڑا دی دا قول چیو کو نہ بحسب سرائے کو انما نحن مصلحون اور پا تاکید سرائے کو انا راضی تاکید دپارا نحن ضمیر فصل تاکید دپارا اور ماند حسرم بکیرا منگا چیو صرف بس جوڑا کون کیو منگا بل اس کار دا فساد نہ کو تو تعریض دے برے کے پا صحابہ بانے چیزا فساد کارون خطا سکا ہے منگ خو نہ کو یو جرم نے چی دو جرم ہے اکرل پہلے دا فساد کار تھے ان کے خود اصلاح بلی تعریض کو صحابہ کراموں سے فساد خطا سکا ہے دادری و قباحت تے دا سبب دے دپار دا عذاب دیگار سوک داخل لی کہ سوک شرکی اتو تے دا شرک مکوئے دا خو گناہ دے دیو اننا دا خو جی وسیلہ دا خو کار دا وسیلو کار دے او کلا غم سما کی بکرامت کلا ہوئی دے تے احترام دا اولیاء ہوئی ادب ورتو یا ادب دارنگے اسرے بدعت کی دا فساد دے تو تے بدعت مکوانا اگوی دا خو خیر کار کوم دا بدعت نہیں دا خو ثواب دے دا خو مستحب دے ہر دا شر کار تا اگی دا خیر کار نم دی بدعت کی اور دی کو کلولنم کی دی دا بدعت حسنہ دے دا منافقین کار الا انهم هم المفسدون ولكن لا يشعرون دی آیت کے مقصد دے زجر بیا منافقین ہوتا اور دارنگی دا جواب دے دمخ کے تعریض انما نحن مصلحون مائلو دی صورت کی مکل چدائی اور قباحت ذکر کی ندائی متعلق ورس پسی بل سے ذکر گئی دیار کرے چزان تا مصلحین ہوئے اللہ پہ رد کی چدا دروغ ہوئی دا مفسدان لیکن تاکید کی دلتا بڑیر طریقوں سران ای اخبر خبر کی لگ تاکید کرو اللہ انما نحن مصلحون اللہ دیر تاکید کی پرد قول دری کی ولی لفظ اللہ دا تنبیہ دام دا تاکید دا پار دی خبر شے اللہ دا تنبیہ پا کمزے کی جرازی پا کمزے کی چھ خلق بانے تلبیسی گڑ وڑی اور سڑے پوئی گینا نداغ مثال سی دودو نودو تویل غاڑی کرنی چھ بیدار شا خبر شا ندے منافقان و تلبیس وائی چھ بخل کو بانی چھ فساد تے اصلاح ہوئے اللہ خلق خبری چھ خبر شے پسی چھ بانی چھ انہم هم المفسدون انہ دار یہم ضمیر فصل بیال مفسدون خبر کے الف لام روڑل دس زیاد تاکیدات بھی بنسبت دے نما نحن مصلحون اشار دیتے چدا سے منافق خدا سے بدعتی پاون ردو کا پتاکید سرا پتاکید ثابت کے شدا دے چ سکری نداشر کو بدعت دے الا انهم المفسدون اور دادی بل قباحت دے چ منافق سڑے مفسدی اہا مہاروانے گئی بیاوی ولا کہ لا یشورون دلتے پکلا کہ نوز کا دفع وہم دا ذکر لیکن دفع وہم دا بارازی اغدار یار کل شدید فساد کارو نہ کئی نزان تے ولے نساتی
انسانان خودی کریں انسان نہ اللہ لیکن دی پوئی گی نہیں چھ دادا فساد کارو نریم نبی شعور دی زناور دی مخ کی آیت کی وما شروع نے صرف نفی کرے وا التطفر وهم مقصد نہ صرف داو چھ خدا کی لیکن او پوئی گی نہ دل تو وهم پیدا شي چھ فساد کی فساد خو خکار شي گنا نہ خلق ولې فساد کی نو ذکر کی جلا کے لا شعور لیکن دی شعور نہ لري نمایاں شروع نفی شعور مخکې موږ قبایح کو شمار کړه دلته بیا دوباره شمار نه کړه پرې کې بیا یو اعتراض ده هر کله چې یو سړی یو بد کار کوي او معذور یې کوي نه جاهلی نه جهل کو عذر ده کنه دا خو الله دې پر عذر ذکر کوي خیر ده جواب دار ہے عدم شعور عذر نہ ہے بلکہ دی تحقیق دا حق پر خودل ہے اور تحقیق دا حق سے بصری بانے فرض دی کہ حق خبر و معلوم ہے ہر کرے چیزیں نہ معلوم ہے اور تحقیق و تفتیش نہ کی نہ گناہ گار ہے دا جدا خبر ہے چیزیں زجرند تولیکی شرابی شعور دے دا زناور دے ہر مشرک مبتدع اصل کی شرک و بدعت اگر تخکار اخکاری کنا ولی دے تحقیق نہ کئی نہ عدم شعور دا منافقانو دا عذر نہ چھ بس دا پتور دا عذر سر ذکر شر بلکہ دا دیا قباحت دجگمہ کے دیر شر مادی کو فرمائے خبردار دا خلق مفسدان دیم اس دا فساد تشریح ہو رہے ہیں فساد لغت کے مخکم ذکر کر روانی دوئی او شیخ خا کے دل میوس خواہشی خرابش بیکارش و عرف کے افساد ستوی نظام دا عالم خراب اول قد و قتال و جنگون و جگڑے جوڑاول آبادے نڑاول دیت عرف کے فساد ہوئی لکہ سورت انبیاء دوئی شاید کی راضی لو کان فیما علیہتن اللہ لفسدتان انت لفسدتا سمانا نظام بے خراب شو نظام خراب دل دفساد ہوئی یا سورہ نمل کی اصلو دیر شاید کی راضی بلقیس ویلو ان الملوک اذا دخلوا قریۃ نفسدوها بادشاہان سے پہ ملک بنے عملہ کی کر نہ ملک لتاڑ کی اگر خراب کی دغه تد افساد معنی عرفی ہوئی لغت تدا قریبی دیدے کہ وہ منافقان ادا کار کو نہ کہوگا نظام عالم نش خراب ہولے آبادیں خنے نڑولے سرنگی ویلی شی شدا مفسدان دی نمویر جواب دارے چنا دلتا مراد تے اسباب دا فساد کئی دا فساد دا پارا اسباب پیدا کئی نو بیا اسباب الفساد سے قرآن کریم کے بیا مختلف ضمن نمگا ذکر کری لس اسباب الفساد اسباب دا فساد قرآن لس ذکر کری یو غلبہ دا کفر دا شرک فمل کی چی کفر شرک غالب شی نو بس سبب شی دا بار دا فساد دا سورہ محمد بھائی شاید کی راضی دویم سر مخالفت دا شریعت دا اللہ نا تیسرا فساد راضی سورہ نفس شرک اور تفساد ہوئی سورہ اعراف شبک 15 سے آت کے
سلورم پردے مال خورل پہ حرام طریقہ. سورہ یوسف کے درویا کی راضی. پنزم دے یتیمان مالونا خورل پہ ہلو بانے لکہ اس خاتیان خوری قرآن دے تا مفسدان ہوئی. سورہ بقرہ 200 آیات کی. شپگم فساد سر فصلنا و نسلنا برباد اول. فصل سر خلق خوراکون کی پا نسل سر دے انسانیت دو سلسلہ باقی پا دی کا نسو کسی قتل کی ختمی ہے دا فساد گئی. سورہ بقرہ 215 کی. دار منکول دے اتباع رسولنا. سورہ نمل تسلیخ کی دا سبب دا فساد. اتم سرے ہر کفر و ابتداء و گناہونا دا سبب دا فساد دے. سورۃ سواد 30 آیات کی راضی. نام سرے مرتد کی دل و قطع الطریق. مرتد شیعہ و بلارو کی شو کی کئی ردی تو یہ سبب الفساد. سورۃ مائدہ 2 آیات کی. لسم دا مومنان سر نصرت نہ کئی. مومنان والی او سختی دا تکلیف دے دے او سر امداد نہ کئی. سورہ انفال 3 یا کے دے فساد ہوئی. ردی تو یہ اسباب الفساد سبب شی دا پار دا فساد دا عالم. دا سورہ گاؤ کل داخل سری مفسدان دی. منافق سڑے چنے مفسد والے مخالفت کی دا اللہ شریعت نہ رضی معلوم نہ خوری دی یتیمان معلوم نہ خوری اتباع رسول نہ خلق من کئی کتور تو چگور دا فساد نہ مکوئے کا دی وی نہ او فساد نہ او خکارون منگا کو دی تخکارون کی دی اللہ ارادے شعور ہے. وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا إِنَّهُمْ هُمُ السُّفَهَاءُ وَلَكِنْ لَا يَعْلَمُونَ.